علیکم سائیں، سنگت کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ تساں ݙیہدے پئے وے نادر عباس ورکر ولاگ۔ اساں جیڑھا ہے نا، ہک بڑا سوچ وچار کر کے ڳالھ کرݨا چاہندے ہاسے کہ ویلا منڈا تے ݙوجھا اپݨا نکے پیر والے نے جیڑھا پنگا چلدا پیا یار، اس طریقے نال کم صحیح کونی چلدا پیا کہ اے کم خراب ہے۔ تساں جیڑھا ہے نا، اے پرینک پرونک چھوڑو، صلح کرو تے اے کم چھوڑو کہ تساں ݙوہیں سینئر ہے وے، اساں من ڳئے ہیں کہ نہ او ڈھلے تھیندے پئے، نہ او ڈھلے تھیندے پئے، اساں ہک چھوٹا جیہاں ولاگ بݨیندے پئے ہیں۔ اساں آکھیا کہ اساں کوئی ڳالھ کروں کہ تساں ݙوہیں نیوے ڈھلے تھیندے پئے، نہ او ڈھلے تھیندے پئے، نہ تساں ڈھلے تھیندے پئے وے نکے پیر والے۔ تاں تہاݙا تاں اے شعبہ تہاکوں زیب ہی نہیں ݙیندا کہ لڑائی جھڳڑے والا تساں کیڑھے ٹاپک تے چل کے تے کتھاں پڄ ڳئے وے۔ چلو، اے تے منیندے ہیں بھائی، شہزاد ہونی ویلے منڈے صاحب تے او تے چلو منیندے ہیں کہ انہاں دا پرینک ہے کہ ہر ویڈیو بݨیندن کہ پرینک شرینک کریندن ودے۔ چلو، انہاں وی غلطی تھی ڳئی ہے، معذرت کیتی نے، اساں ویڈیو تہاݙے ساریاں ݙیہدے پئے ہیں تے لڑائی ٻہوں زیادہ ودھدی ویندی ہے۔ مہربانی کرو کہ اے لڑائی ختم کرو کہ اساں اپݨے علاقے چوں بڑا جیڑھا نا علاقے دی اے خرابی تھیندی پئی ہے کہ تساں آپت تے لڑ کھڑسو۔ تے ݙوہیں دی مہربانی کہ ساݙی التجا ہے ساݙی ٹیم دی کہ تساں جیڑھا ہے نا اے کم ختم کرو تے جلد ساکوں اگر کوئی تساں واپسی میسج ݙتا، شاید اساں تہاݙے ݙوہیں نال ملاقات کروں کہ ساݙے سینئر ہے وے، استاد ہے وے، نکے پیر ہونی، انہاں دے ماشاءاللہ اچھا ٹاپک چلدن۔ تے تساں جیڑھا نا اے کم چھوڑو پلیز، مہربانی کہ اساں جیڑھا نا ایں بارے جلد ساݙے نال تساں میسج کریسو، اساں جلد انشاءاللہ تہاکوں ملسوں۔ اساݙی بڑی خواہش ہے ݙوہیں کوں ملݨ دی، چلو ہیں بہانے اساں مل وی گھنسوں کہ لہذا جیڑھی مہربانی ہوسی کہ تساں اے جیڑھا ہے نا ݙوہیں چھوڑ ݙو، پرینک پرونک چھوڑ ݙو تے ہک ݙوجھے کوں معاف کرو۔ اے نہ آکھے بھئی اوٻا معافی منگے یا اوٻا منگے یا پہلے او معافی دی ویڈیو لاوے یا او لاوے۔ تساں ݙوہیں سینئر ہے وے ساݙے واسطے کہ تساں ݙوہیں ہک ٻئے کوں معاف کرو، صلح صلاح کر گھنو۔ تے اتھائیں کنے اساں اپݨے ولاگ دا اینڈ کریندے، اڳلی ویڈیو تک اللہ حافظ۔